مرده باد. توهان جيڪي بيٺا آهيو نه توهان ويهو ويهو ويهو. نعرا حيدري حيدر آواز نه آيو آواز نه آيو حيدر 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 حيدر. سبحان الله. درود شريف. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم. जिसका झूला फरिश्ते झुलाते रहे, जिसका झूला फरिश्ते झुलाते रहे, लोरियां दे के नूरी सुलाते रहे, जिसको कंधों पे आका, जिसको कंधों पे आका बिठाते रहे, उस हुसैन, उस हुसैन, उस हुसैन इब्ने हैदर पे लाखों सलाम। बावाज़े बुलंद चओ उस हुसैन, बावाज़े बुलंद चओ उस हुसैन इब्ने हैदर, उस हुसैन इब्ने हैदर पे लाखों सलाम। जिसकी माँ फातिमा, जिसकी माँ फातिमा, जिसका बाबा अली, जिसका भाई हसन, जिसका नाना। نبي، اس حسين، آواز بلند چئو، اس حسين ابن حيدر پي لاکون سلام. اهل بيت پاڪ سي گستاخيان بي باڪيان، اهل بيت پاڪ سي گستاخيان بي باڪيان، لعنت الله عليڪم، آواز بلند للڪار سان چئو، لعنت الله عليڪم دشمنان اهل بيت، لعنت الله عليڪم دشمنان اهل بيت، بي ادب گستاخ فرقي ڪو، بي ادب، بي ادب گستاخ فرقي ڪو سنا the حسن ڪي يون، ڪي يون ڪها ڪرتي هين سني، ڪي يون ڪها ڪرتي هين سني، داستان اهل بيت. معزز سامعين و حضرات، عاشقان مصطفيٰ، غلامان مصطفيٰ، مان اوهان جي سامهون تقرير جي لاء ناهيان بيٺو، صرف ۽ صرف محمدي لسٽ، حيدري لسٽ، حسيني لسٽ ۾ نالو لکرائيندم. بس مان اهو ئي عرض رکندم. اوهان سڀ سچي عقيدي وارا، سچي محبت وارا، اهل ذڪر وارا آهيو. گرمي تمام گهڻي آهي. ڇا عرض ڪيم؟ گرمي تمام گهڻي آهي. هيڏانهن وري عشق واري گرمي آ. عشق واري گرمي وڌيڪ آ نه. عشق واري تڙپ وڌيڪ آ نه. هيء گرمي ڇا ڪندي اسان عاشقن کي. هيء گرمي ڇا ڪندي. بس مان اهو ئي عرض رکندم سچي عقيدي سان، سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ان دل واري برتن کي ڀرڻ عاشقن کان مدينو دور ناهي هوندو. عاشقن کان مدينو دور ناهي هوندو. سچي عقيدي سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ان دل واري برتن کي ڀرڻ سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪم آهي. ٻيو اهو به عرض رکندم سڀ اهل ذڪر وارا آهيو، سڀ ڪامل اڪمل مرشد وارا آهيو، سچي عقيدي سان سچي محبت سان خالي جهولين کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي، ان خالي جهولين کي ڀرڻ ڀرڻ اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. ته هن گرمي جو توڙ ڇاهي؟ هن گرمي جو توڙ ڇاهي؟ ڪهڙي شيء سان هن گرمي کي توڙيون؟ مرشدن ڪريمن ڪهڙو سبق ڏنو آ؟ ذڪر ڪري چئو الله باواز بلند عشق سان محبت سان تڙپ پيدا ڪيو. جنهن جي قلب تي، جنهن جي دل تي پنهنجي ڪامل اڪمل مرشد جي آڱر لڳل آ، اهو دل مان ۽ زبان سان چئي الله هو. هٿن کي پرچم بڻائي لهرايو الله هو. تڙپ پيدا ڪيو، تڙپ پيدا ڪيو، الله الله. الله. سڀ تعريفون الله تعاليٰ جي لاء آهن، جيڪو خالق و مالڪ آهي، الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله تعاليٰ جي قدرت بي مثل بي مثال آهي. الله وحده لا شريڪ آهي. تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي سڀ شان، مقام، عزتون، عظمتون عطا فرمائي هن دنيا جي تختي تي مبعوث فرمايو. الله تعالي پنهنجي پياري حبيب جي صدقي پنهنجي پياري حبيب جي اهل بيت اطهار کي به وڏو شان عطا فرمايو آهي. اڄ 10 محرم الحرام عاشوري جو ڏينهن آهي. اڄ هن محفل، اڄ هي محفل سيد الشهداء سيدنا امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جن جي ذڪر ياد جي محفل آهي. ذڪر امام حسين عالي مقام جي محفل ۾ اچڻ وارا مؤمن ڪڏهن به هن محفل مان خالي محروم نه موٽن. هيء ايماني، نوراني، قرآني محفل آهي. الله تعالي ذڪر امام حسين الله تعالي ذڪر امام حسين عالي مقام جي صدقي تمام مؤمنن ايمان وارن جي جهولين کي پنهنجي رحمت پنهنجي ڪرم پنهنجي فضل سان ڀرپور فرمائيندو. اڄ به هن وقت هن محفل جي مٿان الله تعالي جي رحمت رحمت جي بارش برسي رهي آهي. سيد الشهداء سيدنا امام حسين عالي مقام رضي الله تعالي عنه. 10 محرم الحرام عاشوري جي ڏينهن ڪربلا جي تتيل ريت تي ٽن ڏينهن جي بک پياس جي باوجود پنهنجي ٻچن سميت 72 جانثارن جي قرباني الله جي راهه ۾ پيش ڪئي. صرف پنهنجي ناني نبيء جي دين خاطر، الله تعاليٰ جي قرآن خاطر، الله جي رضا خاطر اهڙي وڏي عظيم قرباني. اهڙي وڏي عظيم قرباني نه ڪنهن اول پيش ڪئي آهي نه وري قيامت تائين ڪوئي اهڙي عظيم قرباني پيش ڪري سگهندو. ته پوء چوڻو پوندو ته واهه امام حسين عالي مقام تنهنجي صبر کي سلام، واهه امام حسين عالي مقام تنهنجي استقامت کي سلام، واهه امام حسين عالي مقام تنهنجي شجاعت کي سلام، واهه امام حسين عالي مقام تنهنجي جانثارن کي سلام، واهه امام حسين عالي مقام تنهنجي عزت و عظمت کي سلام، واهه امام حسين تنهنجي گهراڻي کي سلام ئي سلام. سيدنا امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه مدينو ڇڏيو، مڪو ڇڏي ڪربلا جي ميدان ۾ آيا. سڀ تڪليفون برداشت ڪيائون، سڀ ستم ظلم سٺا، پر باطل، پر باطل، ملعون، پليد يزيد جي هٿ ۾ هٿ نه ڏنا. سڀ ست امام حسين عالي مقام، سڀ ستم ظلم سٺا، پر ملعون يزيد جي هٿ ۾ هٿ نه ڏنا. امام حسين عالي مقام رضي الله تعالي عنه الله تعالي جي رضا خاطر، پنهنجي ناني نبي جي دين خاطر پنهنجي جان جو نذرانو پيش ڪري دين اسلام کي سر بلند ڪري ڏيکاريائون. سيدنا امام حسين عالي مقام اهو پيغام ڏنو آهي ته دنيا جي سيدنا امام حسين عالي مقام اهو پيغام ڏنو آهي ته دنيا جي ڪيڏي به باطل طاقت، دنيا جي ڪيڏي به يزيدي طاقت اوهان جي سامهون اچي ته هميشه حق جي نعري کي بلند ڪري پنهنجي قدمن کي حق سچ جي طرف وڌائي ڏيکارجو ۽ اوهان جا قدم هر وقت اڳتي ئي اڳتي هجن پوئتي نه هجن. اهو ئي سيدنا امام حسين عالي مقام جو پيغام آهي. سيدنا امام حسين عالي مقام رضي الله تعالٰي عنه جنهن جي لاء جنهن جي لاء امام الانبياء خطبو ڇڏيندا هئا، جنهن جي لاء امام الانبياء خطبو ڇڏيندا هئا، امام حسين عالي مقام جي لاء سرڪار نماز جو سجدو لنبو فرمائيندا هئا. اهو شان وارو امام حسين عالي مقام جنهن سرڪار جي ڪلهن مبارڪن تي سواري ڪئي. سيدنا امام حسين عالي مقام سان سرڪار بي انتها محبت فرمائيندا هئا. سيدنا امام حسين عالي مقام سرڪار کي پيارا آهن. سيدنا امام حسين عالي مقام سرڪار کي پيارا آهن. جڏهن سرڪار کي پيارا آهن ته اسان ايمان وارن کي پنهنجي جان کان به وڌيڪ پيارا آهن. الحمدلله الحمدلله امام حسين عالي مقام رضي الله تعالي عنه جن جي سيرت، امام حسين عالي مقام جي سچي تابعداري، نماز، قرآن، قرآن جي تلاوت، روزا، زڪوات، شريعت، سنت تي صحيح صحيح عمل آهي ته اسان اهل سنت جماعت يا رسول الله چوڻ وارن کي عمل آهي. امام سان جي سيرت ڇا آهي؟ نماز آ. امام سان جي سيرت ڇا آهي؟ روزو آ. امام سان جي سيرت ڇا آهي؟ پاڪائي ۾ رهڻ آ. امام سائين جي سيرت ڇا آهي؟ مسجد ۾ نماز ادا ڪرڻ آ. امام سائين جي سيرت ڇا آهي؟ هر نيڪي ڪرڻ آ. جڏهن اها امام سائين جي سيرت اسان سنين يا رسول الله چوڻ وارن حسينين ۾ آهي ته پوء چوڻو پوندو امام حسين عالي مقام اسان جا آهن، اسان حسيني امام حسين عالي مقام جا آهيون. سرڪار جي اهل بيت اطهار جي محبت، سرڪار جي اهل بيت اطهار جي محبت ايمان وارن تي. فرض آهي سرڪار جي آل بيت اطهار جي محبت قرآن پاڪ جي نص آيت کان ثابت آهي، جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، قل لا اسالڪم عليه اجرا الا المودة في القربي. قل، منهنجا حبيب تون فرماء، مان اوهان کان، لا اسالڪم، مان اوهان کان ڪو اجورو، ڪا اجرت، طلب نه ٿو ڪيان، الا المودة في القربي، مگر منهنجي اهل بيت سان، منهنجي قريبن سان محبت ڪيو. الله تعاليٰ ڇا فرمايو، منهنجا حبيب! تون فرماء، مان اوهان کان ڪو اجورو، اجرت، طلب نه ٿو ڪيان، بس مان اهو ئي چاهيان ٿو ته منهنجي قريبن سان، منهنجي اهل بيتن سان، منهنجي گهر وارن سان محبت ڪيو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مرشد حسین حسینیت یزیدیت حسینیت زندہ باد۔ الله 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 الله. الله. سبحان الله اچين جي هيڪارا ساريندي سپرين پيري ڌريا پنبريون هنڌ وڇايا وار. مرشدن ڪريمن جي سلامن کان ٻچا ٻار گهور ڪجن. پنهنجي پنهنجي جڳهه تي ويهو جلد خطاب هلي رهيو آهي جڳهه تي ويهو جلد ۾ جلد ۾. دوستو حقيقت پڇو ته سندن جي مهرباني آ جو ٻاهر تشريف فرما ٿيا آهن. مسلسل طبع ناساز آ ڏاڍي تڪليف آ ڪلھ به هاسپيٽل ۾ داخل آ سندس مهرباني فرمائي ٿن دعائون ٿينديون انشاء الله ديدار ئي اسان سڀني لاء ڪافي آ دعا ڪيو الله سندن ڪامل صحت خضري حياتي عطا هٿ مٿي کڻي آمين چئو جيڪي بيٺا ويهي رهو جيڪو بيٺا ويهي رهو جلد ۾ ويهو. انشاء الله ايندڙ آچر تي عظيم ساليانو عرس مبارڪ پير طريقت رهبر شريعت بهادر اهل سنت حضرت قبله سيد گل محمد شاهه بادشاهه نور الله مرقده جو ساليانو عرس مبارڪ ڊرٻ شريف ۾ آ توهان سڀني دوستن کي دعوت آ ايندڙ آچر ساليانو عرس مبارڪ ڊرٻ شريف ۾ ياد ڪجو. هميشه ٿيندو آ ايندڙ آچر تي ساليانو عرس مبارڪ آ سهڻي سائين گل محمد شاهه بادشاهه رحمة الله عليه جو توهان سڀني دوستن کي دعوت آ. الله دوستو جنهن مرشد جي زيارت ٿا ڪيو ان جي محبت آ هٿ مٿي کڻو ان مرشد سهڻي جي صدقي ويهي رهو جيڪي بيٺا ويهي رهو جلد ۾ جلد ۾ ويهي رهو. هن آيت ڪريمه ۾ الله تعالي پنهنجي حبيب جي اهل بيت اطهار جي محبت ايمان وارن جي مٿان فرض فرمائي ڇڏي آهي. حضرت ابن عباس کان روايت آهي صحابه ڪرام پاڻ ۾ صلاح مشورو ڪري ڪجهه مال تحفا طائف گڏ ڪري سرڪار جي خدمت ۾ کڻي آيا. اچي عرض ڪيائون يا رسول الله صلي الله عليه وسلم اسان جو حقير نذرانو قبول فرمايو. اوهان جا خرچ اخراجات تمام گهڻا آهن. الله تعالي پنهنجي حبيب کي حڪم فرمايو ته منهنجا حبيب! تون انهن پنهنجي غلامن کي فرماء، مون کي اوهان جو مال ملڪيت، دنيا دولت نه کپي. ته سرڪار فرمايو، منهنجي صدقي اوهان کي ايمان مليو، منهنجي صدقي اوهان کي قرآن مليو، منهنجي صدقي اوهان کي رمضان مليو، منهنجي صدقي اوهان کي هر نعمت ملي، ان تي مون کي اوهان کان ڪا به اجرت نه گهرجي، اوهان جي اجرت اها آهي ته صرف منهنجي اهل بيتن، منهنجي قريبن سان پيار محبت ڪيو. يعني ايمان وارن تي سرڪار جي اهل بيت اطهار جي محبت، تعظيم، ادب و احترام لازمي ضروري آهي. سرڪار جي اهل بيت اطهار جي محبت ايمان وارن جي نشاني آهي. ڪامل ايمان وارو اهو آهي جنهن جي دل ۾ سرڪار جي اهل بيت اطهار جي سچي محبت آهي. حضرت ابن عباس کان روايت آهي، بيان ڪن ٿا، عن ابن عباس قال لما نزلت هذه الاية قل لا اسالڪم عليه اجرا الا المودة في القربي قالوا يا رسول الله من قرابتك هؤلاء الذين وجبت علينا مودتهم قال علي وفاطمة وابناهما. روايت آهي عبدالله بن عباس کان جڏهن هي آيت نازل ٿي، قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربي جڏهن هي آيت ڪريمه نازل ٿي ته منهنجا حبيب تون فرماء مان اوهان کان ڪو اجورو، ڪا اجرت طلب نه ٿو ڪيان مگر منهنجي اهل بيتن سان، منهنجي قريبن سان، منهنجي گهر وارن سان محبت ڪيو. صحابه ڪرام عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم اوهان جا قريب ڪير آهن، اوهان جا اهل بيت ڪير آهن جن جي محبت اسان تي واجب آهي؟ ته سرڪار فرمايو ته سرڪار فرمايو قال علي قال علي وفاطمة وابناهما ته سرڪار فرمايو منهنجا قريب منهنجا اهل بيت علي المرتضيٰ سيده فاطمه ۽ انهن جا فرزند امام حسن ۽ امام حسين آهن. يعني ايمان وارن جي مٿان سرڪار جي اهل بيت اطهار، مولا علي مشڪل ڪشا، شير خدا، اما سيده طيبه طاهره، اما فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها جن جي محبت ۽ حسنين ڪريمين جي محبت ۽ سرڪار جي تمام اهل بيت اطهار جي محبت ايمان وارن جي مٿان واجب ۽ لازم ضروري آهي. ٽئين مختصر آ. ٽئين مختصر آ. گرمي جي موسم آ. ۽ توهان ۾ جذبو به گهڻو آهي. ۽ اوهان ۾ جذبو به گهڻو آهي. اهو جذبو پيدا ڪرڻ وارو الله جي ذات آهي، پر حيلي وسيلي سان پيدا ٿيندو آهي. اهو سڀ ڪرم ٿيو آهي ته پنهنجي مرشدن ڪريمن کان ئي ڪرم ٿيو آهي. اهل بيت جو ڪيترو شان بيان ڪري ڪيترو بيان ڪنداسين، سرڪار جي اهل بيت جو شان کٽڻ وارو آهي ئي نه ته اسان ملا جيڪي اڄوڪا مولوي ملا کٽي ويندا پر اهل بيت اطهار جو شان نه کٽي سگهندو. اسان ملا ناهيون اسان فقير اسان اهل بيت در جا سچا فقير نه اسان مولوي آهيون نه ملا آهيون نه ٺڳن ملن مولوين کان الله سائين بچائي سچي سرڪار جي در جي سچي فقيري اچي اها ئي اسان جي لاء ڪافي آهي سرڪار جي اهل بيت اطهار جي در جي سچي فقيري اچي اها ئي فقيري اسان جي لاء ڪافي آهي. اها سرڪار جي اهل بيت اطهار جي محبت. ولي صاحب جي ابا جي ابا. اها مان فخر سان ڳالهه ڪندم اها سرڪار جي اهل بيت اطهار جي محبت. خدا جو قسم آ هن سنڌ ڌرتي تي عوام الناس ۾ پيدا ڪئي آهي ته مرشد حسين قمبر واري پيدا ڪئي آهي. بيشڪ بيشڪ. سچي ڳالهه ڪندم نه ته اڄوڪا ملا مولوي هي سادن سيدن سادن کي کائي وڃن. خدا جو قسم آ هن سنڌ ڌرتي تي مولا علي مشڪل ڪشا جو نعرو هڻايو آ ته قمبر واري پير هڻايو آ. نعرہ حيدري. ڪيترو روڪيندؤ ملئو هي محبت ڏسو مولا علي سان مان هنن کي نه چيم ته حيدر حيدر ڪيو پر عاشقن جو مزاج ئي اهڙو حيدري بڻجي ويو آ جو هنن کي ڪو ملا مولوي ٻيو نمبر نٿو روڪي سگهي. مولا علي جي سيرت اسان سنين ۾ آهي، اها مولا علي جي سيرت ڏاڙهي اسان سنين ۾ آهي، مولا علي جي سيرت دستار اسان سنين ۾ آهي، مولا علي جي سيرت نماز، روزو، حج، زڪوات هر نيڪي ڪرڻ مولا علي جي سيرت جڏهن اسان سنين ۾ آهي ته پوء حيدر حيدر ڪرڻ به توهان سنين کي ئي ٺهندو ۽ سٺو لڳندو. بيشڪ بيشڪ. علي ڪا عشق ٽائيم ٿورو آ نه علي ڪا عشق مقدر سنوار ديتا هي. سبحان الله سبحان الله. اڄ يزيديت کي هلايو يزيديت کي هلايو اڄ يزيدين جي چيلن کي به هلايو جيڪي يزيدين جي ايڊ تي پلجي رهيا آهن اڄ هنن کي به هلايو اڄ خبر پئي ته سچا حسيني سچا حيدري اڄ درگاهه حسين آباد قمبر ۾ پهچي ويا آهن. علي ڪا عشق مقدر سنوار ديتا هي علي ڪا عشق مقدر سنوار ديتا هي علي ڪا بغض تو علي ڪا بغض تو چهرا بگاڙ ديتا هي. سچا سچا. مان اهو چوندم مان انهن الفاظن کي چينج ڪندم علي ڪا بغض تو نسلين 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 بگاڙ ديتا هي. علي ڪي ذڪر ڪو اي منڪر اي منڪر علي ڪي ذڪر ڪو اي منڪر ادنا نه سمجھ علي وو هي علي وو هي جو ايڪ هاٿ سي خيبر اکاڙ ديتا هي. سبحان الله. سبحان الله سبحان الله سبحان الله ماشاء الله. علي وو هي مولا علي جو علي جو مولا علي جو عشق مقدر سنواري ڇڏيندو آهي. بيشڪ. مولا علي جي عشق سان نماز ايندي آهي. مولا علي جي عشق سان روزو ايندو آهي. مولا علي جي عشق سان نماز يا ڏاڙهي يا اهو حسيني لباس حيدري لباس نماز هر نيڪي مولا علي جي عشق سان ايندي آهي. جڏهن اها مولا علي جي سيرت اسان سنين حسينين ۾ آهي. ته پوء مولا علي چئو اسان، اسان حسينين جا، چئو اسان حسيني مولا علي جا. بيشڪ بيشڪ. چئه مختصر آ شاهه مردان هلايو هلايو باطل کي هلايو شاهه مردان اڄ شاهه مردان جي ٻچڙن جي ياد جي ذڪر جي محفل آهي شاهه مردان شير يزدان قوت پروردگار لا فتح الا علي لا سيف الا ذوالفقار. هاڻي اهو حيدر جو نعرو هڻو، اهو ته حيدر جو نعرو هڻو. ته باطل هلي وڃي. ڪوئي عاشق ٿو فرمائي حسين سچا توهان به چئو حسين سچا چئو چئو چوندا هلو آخري ڳالهه ڪندم حسين سچا چئو حسين اعليٰ باز بلند چئو للڪار سان چئو حسين سچا حسين اعليٰ حسين اشرف حسين برتر حسين برتر يزيد جهوٺا چئو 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 ملعون تي لعنت هڻي چئو يزيد جهوٺا يزيد جهوٺا يزيد اسفل. يزيد جوٺا، يزيد اسفل، يزيد ارذل، يزيد ڪمتر، حسين مسلم، باز بلند چئو، حسين مسلم، حسين مسلم، حسين مومن، حسين مسلم، حسين مومن، حسين عالم، حسين عادل، چئو حسين عادل، يزيد مرتد، باز بلند چئو، يزيد مرتد، يزيد ملحد، يزيد جاهل، يزيد قاتل. چئو اهڙي قاتل تي چئو لعنت، چئو يزيد تي لعنت. حسين صادق، حسين صادق، حسين ابيض، حسين مصلح، حسين صابر، يزيد ڪاذب، يزيد اسود، يزيد مفسد، يزيد جابر، حسين مثبت، حسين ڪامل، حسين داخل، حسين عاقل، يزيد منفي، يزيد ناقص، يزيد خارج، يزيد باطل. يهي ڪرشما هي، يهي ڪرشما هي، سچ ڪا واصف، يهي ڪرامت هي، ڪربلا ڪي شهيد ڪر ڪي، شهيد ڪر ڪي يزيد فاني، شهيد هو ڪر ڪهو حسين باقي. حيدر جو اهو ته نعرو هڻو پوء مان پنهنجي جڳهه ڇڏيندم. اهو وظيفو اٿو حيدر حيدر ڪرڻ عشق وارن جي لاء. اهڙو ته حيدر حيدر هڻو. ناسبين مناسبيت جي نڪري وڃي. حيدر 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 من ڪنت مولاه. سرڪار ني ڪيا ڀولا، جس ڪا مين مولا هون اس ڪا علي ڀي مولا هي. سرڪار ني ڪيا بولا، سرڪار ني فرمايا جس ڪا مين مولا هون اس ڪا علي مولا هي. سرڪار تمام صحابه ڪرام ڪا مولا هي تو مولا علي ڀي تمام صحابه ڪرام ڪا مولا هي. سرڪار تمام ايمان والون ڪي مولا هي تو مولا علي ڀي تمام ايمان والون ڪي مولا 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 مولا. من ڪنت مولا باآواز بلند چئو علي مولا هٿن کي اڄ لهرايو اڄ هٿن کي لهرايو من ڪنت مولا چئو علي مولا باآواز بلند علي مولا علي مولا علي مولا چئو حيدر باآواز بلند اهڙو ته نعري کي لڳايو. ۽ پورا 12 مهينا انهن جي ڪنن ۾ هنن جي دلين ۾ نعرو گونجي، حيدر! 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 مولوي خليل آواز سان نعرو هڻ. حيدر! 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 آواز هڻ ۽ آواز هڻ. پوري طاقت لڳاء. طاقت لڳاء طاقت لڳاء. علي علي حيدر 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 حيدر. هاڻي مان هڻندم حيدر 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 حيدر. نعري حيدري. هڪڙو منٽ. مرشد حسين حيدر حيدر. ذڪر علي جن عباده. سرڪار فرمائن ٿا مولا علي جو ذڪر ڪرڻ به عبادت آهي. سرڪار ڇا فرمايو؟ انهن جي لاء سرڪار فرمايو جيڪي سچا سني مولا علي جي سيرت تي عمل ڪرڻ وارا آهن. جيڪي نشائي آهن انهن جي لاء هي فرمان ناهي، اهي پليد آهن. سرڪار انهن جي لاء فرمايو جيڪي نماز وارا آهن، جيڪي نماز سان پيار ڪن ٿا، روزي سان پيار ڪن ٿا، زڪوات سان پيار ڪن ٿا، حج سان پيار ڪن ٿا، هر نيڪي سان پيار ڪن ٿا، سرڪار انهن جي لاء فرمايو.